kirî mamosta bi xêr hatî kerem ke li vê derê ser çavan. Sulav Fewaxircî akterîsta lîstikvana Sûrî ya naskirî. Xêr hatî. Erê, Arîcan Serhan hunermendê musîqa teswîrî Kurd e Şamê hatiye. Xêr hatî Arî. Necdevan Silêvan ew jî aktereke rojên xêr hatî. Çavê min. Xêr hatî Kurdistanê Sulav. اهلا وسهلا. شاد قرياي. عم حاول افهم عليك بس بتشكرك على اللي قلته. ماشي. مساء الخير. ترجمان ترج سيمولتان ترجمه سيمولتانه مباشر ترجمه كرن. كيف تش كردستاني رهات؟ خوش بو. خوش بو. خوش بو. قرياي. أول شيء بقول للناس كلها اللي موجودة واللي عم تحضرنا هلأ مساء الخير، وأنا كثير سعيدة إنه أنا موجودة اليوم معكم بإربيل لأول مرة، وإن شاء الله تكون الندوة هيك مثمرة ونقدر نحكي شيء مهم.